نہ کوئی نالہ ءِ آپ ءَ، نہ کوئی گوشت کنے کہ گٹر ءِ آپ ءَ۔ اے دوئینانی تہا اے وڑیں آپے یکے بھی نیا۔ اے ہمے آپے واجہ کار کہ ما وراں۔ اے ہمے آپے کہ مئے لوگ ءَ کئیت۔ اے ہمے آپے کہ مئے مہلوک ورگ ءَ انت۔ اے ہمے آپے۔ و تیلی ءَ و کچرا ءَ باریں چی چی ءَ پر ءَ کہ مئے تو انگت سہی ظاہر نہ بوتاں۔ اے ہمے آپے۔ بلے اپسوز ءِ گپ ہمیشی کہ ہمے آپ ہم بازیں لوگاں نئیت۔ اپسوز ہمیشی کہ ہمے آپ بازیں ورگاں نہ رسی۔ اپسوز ءِ گپ ہمیشی کہ ہمے آپ ءِ واسطہ ہم مردم سک ذلیل ءُ محتاج ایں۔ اپسوز ءِ گپ استے ہمے آپ انگا مارا نہ ملی۔ اپسوز ءِ گپ ہمیشی کہ ہمے آپ ءِ واسطہ ہم ما ذلیل ایں۔ اپسوز ءِ گپ ہمیشی تانا کہ اے کچرا ایں ءُ زہرا چہ گنتریں آپ بازیں لوگاں انگت نئیت۔ اپسوز ءِ گپ تانا ہمیشی۔ ما کئے را بگوشیں، ما کئی کرا وتی آواز ءَ ببریں کہ مئے آپ آتا اشی، مئے لین آتگ اشاں۔ ہر کجا سلامت بات ئے، آباد بات ئے، وشنام بات ئے۔ اگاں بوت کا شر سوچے مالک بات ئے۔ پیس۔